فیض صاحب شعری اسی کے بول کے لب آزاد ہیں تیرے ماں عہد باطن نیامہ چو انسان وڑا گاراں ماں عہد باطن نیامہ چو انسان وڑا گاراں گناہ گاراں او بے ساراں ماں بلی کے وتی لوگا درآمد او درانڈے ہاں ماں بلی کے وتی لوگا درآمد اور درانڈے ہاں ماں ناشر کار ہمراہاں ماں بدواہاں وتی جندے ماں پہوالا منا بستک جبین بمب تیرو آس ماں پہوالا منا بستک جبین بمب تیرو آس زمین زادانی من دشمن چو سنگا ہاں پہر کر پاس منا بدواہ انسانے ماں بنی آدم کتک چو تراس ماں سنگے دور انسانا ماں دنیائے تباچی دور ماں سنگے دور انسانا ماں دنیائے تباچی دور منا ہجبر مچر پا مہر منی ہر گپ نامنظور ماں آسیاں پا جوہانا ماں ترونگل پا زمستانا ماں آسیاں پا جوہانا ماں ترونگل پا زمستانا سیاہ تابیں شپے پیما ماں رجن دھیم اون داشتگ تئی ہر واہگے بالات گشے چو شپچرا پاشتگ ماں ہٹلر پا ترایاں پا جہانا پا مسولینی ماں ہٹلر پا ترایاں پا جہانا آیاں مسولینی بری منچو ہلاکو خان بری لیلا جمیلایاں ماں ناشر کار دنیائے ماں انسانے بتے دشمن بگوش ہرچی دپا تئی کے زبان تہیگین تو گپ جندے منا پا ارزنی دانا چو بابا آدما شنگے بگوش ہرچی دپا تئی کیت زبان تیگین تو گپ جندے منا پا ارزنے دانا چو بابا آدما شنگے منا چو کوفہ زالا ماں تندورا چگل دا تو بادانی بنی آدم تو آجا میر تو حاکم من پہوالیں بلوچیاں وتی لوگا درآمد من ترا ہرچی رضائیں تو بگوش چیچے گوشے مارا زبان